هذيك راه داير. الحمد لله. والله العظيم الا كيشوفوك بهذا الكسبه تقلع مني النص. الله يعاودي الله قلبك. هي بركاني ما تكسبها. الله بركاني. راك عارف حاجه القليل هذه. ايوا هاوي. السلام عليكم. وحده كازوزه. ها راه كيف برك راه. صح. حاجه القليله وخير. واه سي عباس. ها هو القليل، والقليل وين يميل؟ يمين القليل. القليل. ها الهضره اللي راني جايبها لك. هي هذا عندي ولد اختي مسكين عايش في فرنسا. وبعد تهشي لاختي. الحق تعرف المسكين وقت ماشي ولد اختي هذا راه ولدي. سيما سي عباس. وحده قال لي واش والله ما يسحبوا له حاطم. انا باقي هذوك. اش راه باغي؟ راه باغي الزواج. هما عييت نشوف انا قلت انا هو قال لي العند مني. انا الى راك قابل البنت ويلا نديرو دي فيدي. شوف اسي عباس والله العظيم غير زي نيتك غادي كلشي يجي غايه. حبيب انا نقول خويا دروك الزواج ليله الا قلت تدبير عام. ليله تدبير عام ودي اسي عباس. هذه تاع بكري. هذه معنات بكري دروك لوكاسيون او جامي. يا ما تراتيش لوكازيون. هذا عايش في الغربه هو بك واحد عندك واحد انت لا تضرب يضرب عليك واحد. بوليس ماغري. ها وين راك؟ بوليس ماغري. انا نقولها لك. والعرس الا راك ناوي استحاجه ولا انت تقول باغي غير شلبه لها والله غير ندير لك عرس همه. دوك يطلبني على حاجه بس نمدها لك. سمعت خلي عليك. واش تنقول لك انا دبر راسي صرتي ما نهار استوينا يا غادي تدوخ. يا الحباب كاين. الله يبارك فيك. الحباب كاين هادو الوطا هادي حيه هادي. نقول لك ان شاء الله وكش بالبركه عليكم ان شاء الله. ايام باغي الناس الله يسخر ان شاء الله. وينك يا لو كان زيد نعرف نزغرب كي لا نزغرب دروك. الله يحفظك وخير. اشرب بس يا خويا يا خويا. كلاس باتك كلاس باتك كلاس باتك ليه. خف تعال حتى هنا خير ما جابك ابني. الخير سي الشيخ. راه عندنا واحد القضيه يعني كي والو ماهي شي حاجه كبيره. يلا خفلي حاجه سي الشيخ. خفلي عندي الخدمه انا نقابلك غير انت. عندي اختي في فرنسا. ياه ورسلت لي ولدها ما بغاتهاش باش يتزوج في فرنسا. قالت لي يا ودي زعما تشوفوا له امراه هنا من الجزائر ويطلعها معاه شوالا شويه زعما نقولوا شويه مريض. وجينا عندك زعما باش تحل هذه المشكله. مالك سي الشيخ؟ عاودي هو مريض او انت ثاني سي الشيخ هذا مالاه. بسم الله الرحمن الرحيم. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو مريض ولا انت مريض؟ بن سي الشيخ. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بالله من الشيطان الرجيم. خرج لي في جيبك. شاوالو خرج لي في جيبك لا ندقك. سي الشيخ خرج لي في جيبك لا ندقك. صح سي الشيخ. خرج لي في جيبك لا ندقك. ما عندي والو سي الشيخ. هاشاك هات الله يا وجهي الله يا وجهي. هما اللي خبروا. شكون؟ هما اللي خبروني. الله يا وجهي قالوا لي انا محصن ما تدخل عندي مسلح انت. اسمح لي الله يا وجهي. اسمح لي. الزعاكه هادي زيد كمل. صاي سي الشيخ. هذا هي كمل لي باش تشوف سي الشيخ كتب لك كاش حاجه ولا وشويه خفيف باش نتقلوه. تقلاه. نتقلوه تقلاه باذن الله. وعاد لا شفت لك هاد الزب هذا. هاد الزب هذا راه خدمته كبيره ودراهمو كبار وليدي. صح سي الشيخ صح. هذا ديروا لي ياكلوا ياكل ضب كاع. ياه اسيدي الضب هذاك يجي فوته هذا لا يعيفوا. ما ينجمش سي الشيخ. يوصحنوا له. فرنسا هذا غير تاع الشيكي. هذا غير تاع حاجه الصيني حاجه شبقرده. طحنوا له ديروا له في الحريره. هادي واه الله يا وجهي. صح. ديروا له في الجي يشربوا زيت اورانج. صح. ايوا سيدي راني نقول لك والله العظيم. كمان ولا جايب لابو نسوان
Oh, Hamoud. Ça va? Ça va? Qu'est-ce que tu fais ici? Tu tournes ici? Mais moi, je حوس ben, j'ai نشوفك. مرحبا بك. Ça fait plaisir, tu rentres chez nous. Écoute, qu'est-ce que c'est tu as dans la gorge? J'ai la voix rock, la voix cassée. La voix rauque? Ouais. Ah, c'est pas grave, c'est pas Chaque grave. jour, une fois Kirchi, une fois Dahri, une fois... C'est pas grave, c'est pas grave. Es-tu prêt pour le mariage? La semaine? Tu ma chef, moi je suis d'accord. Oui, toi tu es d'accord. Moi-même, je suis préparé pour toi. Vous avez de beaux trucs là. Oh, je n'en C'est mon genre, j'adore ça moi. Oui, il est trop beau. Hey, mais ça c'est mon pull. Je te jure que c'est mon pull. C'est ton pull. Pourquoi tu jures? Ça, c'est ton pull. Oui. La fabrication, il travaille pour toi rien qu'un tricot. Il travaille beaucoup des tricots. Tu es malade, toi. Je te jure que c'est mon pull. Le tricot, c'est de l'or Stevenson Robajo Schmitz Badel Powell. Tu es malade. C'est pas ton nom, hein? Même ça c'est le mien. C'est la marque, je connais la marque. Ça aussi c'est mon pull. C'est ton pull. كي يحب يتحلب تحلب وها. C'est ma taille et ma marque que j'achète toujours. Oh, pourquoi tu parles avec moi? Vous l'avez vu? Là, non. Là. Ta tante, hein? Il m'apporte le balai, moi je l'ouvre. C'est comme ça qu'il marche le truc. Mais ça c'est pas Bala, c'est ma valisa. Ah non, je ne connais rien moi. Moi, je travaille. C'est pas grave. C'est pas grave, je sais. Moi je veux que c'est toi qui le portes. Non, merci, c'est gentil de ta part. Merci. C'est pas grave, c'est pas grave. Non. Moi je vends Tata. Ah, Je vends Tata. ce soir, je viens voir chez vous. يا محيناك ويا مساكن حريناه وديناه وكل شو ظلموناه ومذبوح ربي الله يخطر الناس سمتها لك اخويا. سيد الشيخ راني باغي يجي عندي. راني باغي نلقاه في الدار. هاك سيد الشيخ هادو تاع الدار. راني باغيه. ها ارى ليا نلقاه في الدار سيد الشيخ. روح يا وليدي تلقاه مقعد لك في الدار يستنى فيك ومعنقك ويقول خالي يا خالي راه هو غالي. يلا سير. سيد الشيخ. لا سير يا على وليدي خير سير. سيد الشيخ. على خير. سير يا وليدي. كلشي دخل ودنا. لا tu parles bien. السلام عليكم. سلام. طونطون. Ça va? حمو. Ouais. سبحانك يا ربي. عقلتك سبحانك يا رب. كي راك داير؟ Ça va? غايه. Oui. بخير. هم متهلين فيك العين. Oui. غير ريح. صافا؟ غايه. راك غايه. Bien. ما راكش مدرار ولا راك مريض؟ Non. صح. مليح. مصباح يتعوج بويا يتعوج كالزيقومه ياه مصباح يتعوج هنا كالزيقومه بولك. قول والله. والله راني مخلوع انا قيل راه عندهم الصح. قال لي روح راك تلقى الحيه تاع بصح. والله العظيم طالب فور يا خويا. حاجه حصلوا فينا احنا بويا كراكا دايره ولد اختي. ايوا والهضره اللي قلنا عليها مازال راك شاد فيها. Eh ben, Tata Martin elle m'a dit je vais مزوج je vais مزوج ميادا le jeudi après-midi mariage avec je vais مزوج ميادا. شاولم. مي تي مالاد توا. تي mariage. فريمون مالاد. moi زوج ميادا. توا تزوج مياده. elle est belle. Moi, je veux pas تزوج ميادة. Et voilà. Comment t'as parlé avec moi؟ وروحنا وهدرنا وقلنا منا باغي نشوف لك ماشي ah قلت ça y لك. est, il y a une femme. بيان سور يا سيدي بيان سور. ها بالعمي هو ماشي قلت لك خالك هو يدبر راسك. دروك روحتي لهادي ميادة ولا مانيش عارف انايا. Oui. ماني ني ميادة ني rien du tout. C'est moi qui commande. Elle va gratter. Elle va gratter. كتري له. كتكلفين. بتزوج pour te calmer. trop. باش ما تتعوجش Voilà. Elle est malade. Elle est malade. Toi, elle est malade. Ah d'accord. Elle est pas malade. Et la fille, comment s'appelle la fille? La fille حقك يسموها بنت عباس. ستي بويا ستي. Asti. ستي. Elle est belle. ستين. يا اخي لا دار بويا غادي تشوفها غادي من نهارك غادي تولي تنوم. On fait mariage avec Siti. Je suis d'accord. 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 Quand? Ouais.
كاين شروط quand t'étais en France. C'est que ce route. On fait dans la salle. Il n'y en a pas mariage صلاة. صلاة عادي خلط جلط عاد داخل في دار. Non. Mariage في حوش. Mariage, fiaouche. Oui. D'accord. Ça y est, j'ai parlé avec Abbas, il est d'accord. Abbas. Ça y est. Allez, mariage quand? Le mariage la semaine prochaine. Mais... Le jeudi. Oui. Mais l'argent. Oui, comme tu veux. Shahal. 10 000 euros, 10 000 euros, 12 000... Pas de problème. Demain à la banque, je retire 12 000 ou 10 000. 10 000 pour lui, 2 000 pour les